زرزرا زينا أبسمرا خكاي زغني هجراو على مصنعتات إيرترا لومي أماسيو تزازيم الله غازيتنياتات هابتن فرزغن ليديا تخلماريامن زدالو واتساب قصيلو قربيو ኤርትራዊ መጽናዕትታት ፍኖት መጻኢ ብዝብል ቴማ ንሰለስተ መዓልታት ዝተኻየደ አህጉራዊ ዋዕላ መጽናዕትታት ኤርትራ ሎሚ 22 ሐምለ አማሲዩ ተዛዚሞም ፈጻሚ ዳይሬክተር ሃገራዊ ኮሚሽን ላዕለዋይ ትካላት ትምህርቲ ፕሮፌሰር ታደሰ መሐሪ ኣብ ዘስምዖም ዕፅው ቃል ፖለቲካዊ ድፊት ዘለዎም መሰረት አልቦ አጸለምትን ዝምቡዓትን ትረኻታትን ዛንታታትን ብዛዕባ ኤርትራ ክቐርቡ ምጽንሖም ብምጥቃስ እዚ ዋዕላን ኣብኡ ዝቐረቡ መጽናዕታዊ ወረቓቕትን ውድዓዊ ሓበሬታ ብዛዕባ ኤርትራ ኣብ ምዝርጋሕን መጽናዕታዊ ጽሑፋት ኣብ ምስሳን ድርኺታ ምፍጣርን ወሳኒ ግደ ክጻወት ዘለዎ ጽኑዕ እምነቱ ገሊጾም ተሳተፍቲ ኣብ ዝሃበው ርእይቶታት ቅድሚ ምምጾም ብዙሕ ኣሉታዊ ሓበሬታታትን ርድኢትን ከም ዝጸንሖም ጠቂሶም ምሕያል መጽናዕታዊ ጽሑፋት ኣብ ምንጽብራቕ ሓቀኛ ምስሊ ኤርትራ ከምኡውን ብዛዕባ ኤርትራ ውድዓዊ ሓበሬታታት ንኽረኽቡ ሓጋዚ ስለ ዝኾነ ብዝለዓለ ክድፋኣሉ ብምዝኽኻር ኣብ ምውዳብቲ ዋዕላን ምቕራብ ቅልጡፍን እዋናውን ሓበሬታን ንዝረኣይዎ ጽፉፍ ኣሰራርሓ ኣድኒቖም ኣብዚ ዋዕላ ኣብ ፖሊስ ወጻኢ ኤርትራን ጽልዋታቱን ማሕበረ ቁጠባውን ጥፈታት ደቂ ኣንስትዮ ምህብታም ሓመድን ምሕደራ ጸጋታትን ዘላቕነት ምሕደራ ንግዲ ስነ ጽሑፍን ምንጽብራቕ ስነ ጥበብን ትምህርቲ ቋንቋ ስነ ህይወታዊ መጽናዕትን ስነ ፍዋሳ ህይወታውያንን ፍቓድን ዋንነትን መሰል ድርሰትን ምህዞን ስነ ህይወታዊ ብዙሕነት ማሕበረ ባህላዊ ዞባዊ ጸጥታን ፖለቲካዊ ባህልን ፖሊሲ ትምህርትን ትግባሩን ሕክምናዊ ስነ ፍልጠት ስነ ጽሑፍን ምትርጓም ቋንቋታትን ስነ ጥንታዊ ረኸበታት ባህላዊ ውርሻ አስመራ ከምኡውን ሃገራዊ ልምዓት ኣብ ኤርትራ ዲጂታላዊ ስነዳ ተርእዮ ገበን ቀረብ ኢንተርኔት ኣብ ዝብሉን ካልኦት ኣገደስቲ ዛዕባታትን መጽናዕታዊ ወረቓቕቲ ቀሪቦም እቶም መጽናዕታዊ ወረቓቕቲ ብደረጃ ዓለም ልዑል ተፈላጥነት ካብ ዘለወን ኣብ ኤውሮጳ ሰሜን ኣሜሪካን ኣፍሪቃን ዝርከባ ዩኒቨርሲታት ብዝመጹ ከምኡውን ኣብ ኮሌጃት ሃገርናን መንግስታውያን ትካላትን ብዝነጥፉ ዜጋታትን ወጻእተኛታትን ምሁራት ዝተዳለዉ እዮም ثلاثة معتاد قتيل وزغني أقداسي أهبراو وعلى مصنعتات إيرترا تزاجملو بمصر تحيزو زغرب علامة دمانتهم كوشتن وزان استخاخبو مهرات ኣብ ዝተፈላለዩ ኣገደስቲ ጉዳያት ዘተንክትዕን ከካይዱን ሓሳባት ክለዋወጡን ኣኺልዎም ኣሎም ከምዚ ዓይነት ኣሳታፊ መድረኽ ቀጻልን ዝህሉ ድማዩ ምዕባለን ምትእስሳርን ክረጋገጽ ዝኽእል እቲ ምንታይስ ምትሕግጋዝ ዝማእከሉ ሓበራዊ ስራሕ ቀላል ተዓወት ስለ ዝኾነ ሊድያ ተክለማርያም ካብ ሆቴል ኣስመራ ፓላስ نمزجنكي غازدنيا ليديا تخل مريم كابزي وعلى زخي وصنا ابزو على زي باستا 35 عورتا سمركسو لعلميتين 30 مصنعتا ورا تقريبا تمدرخ دما حبراو رديت مفتارا قداس منبارو تساتف تغليصوم حجون هبتن فرزغين زدالو زبطاب غبر مسكل غبر زغابير أقداسنت وعلى مصنعتات إيرترا أبستفرلي عورتات فلتات نصنح فلليات بمصباب حبراوي رديت المفتار أقداس كم زخونه تساتف تغليصوم أب كولج طباباتن محبراو سنفلتاتن ممهر بوليتيكاو سنفلتات أتو إفرم تغسته أبزها برئيتو اتوعلا أمرمراوي مصنعتي تفتيرو إنسان حقاق نمفواس زخئل فرا يركبو كمزلو أبوليتيكاو مدايون أب وصاتنيتات مهورات بزعبا إيرتران زوبانان سريتو نصنحي دروث ريئتكونا عمسفاح كمون مس إيرتراويان مهورات نايملوات حسابات بايتا بمفتار ودعوي حبريتا متحللاف لعل أبركتو كمزلو وحبيرو بوليتيكاوي قديات نزم ملكت كنزارو مندحر كوينا حسرتاتنا درعنا لواقات أميتنا رينا مهنياتهم بزعبا إيرترا وصاتنيتات طرح تأكيبهم كمزي لهم كنغروخا خلو اوشتخا زسمعك ነገር አለ ምክንያቱም እስካሁን ክትብሎ ትደሊ ነገር አለ ኤርትራ ድፈልጧ መጀመሪያ እቶም በቃ እቶም ኤርትራውያን ኣብ ዘለና ኢና ንፈልጣ ድገ ኮንካ ብዛዕባ ኤርትራ ካብ ተፈላልያ ሓበሬታ ካኺካ ከምዚ ክትብል በጣም የጨግኝ ስለዚህ ኣብታ ዝነበረት መጽናዕቲ እቶም ሓሙሽተ ፓናሊስት ኤርትራውያን ዘይምዃኖም ناتو تاشمو نيرو ناتو حسرتات نيرو بتحد وجن كنريو خلنا جن كانوا كم يجيرهم نعنا ينببونا لو نعنا نفسنا كم يجيرنا كم ننبب نفلتنا كانوا كم يجيرهم نعنا ينببونا لو أبتي ينببونا زلو أنت عنت حسرتات لو تجاج نحبريت له أنت حبريتها كم يجيرنا كنشفنا نخلينا نزبل جن زي آخر وازي حجازي نيرو أب إيرترا أب مدرسة سنة أنتاوي أسرات الزناتف إيطالياوي جوجل زمرح زلو بروفيسور ألفردو كوبا بوغانو
ኣብ ኤርትራ ኣብ ታሪኻዊ ኣብ ማዕባብላ ዘርኢ ወዲሰብ ንዝግበር ምርምር ሓገዝቲ ጥንታውያን ኣሰራት ይርከቡ ከም ዘለዉ ብምግላጽ ኣብቲ ዋዕላ ብዛዕባ ዞም ብርቂ ርኽበታት ንዝቐረበ መጽናዕታዊ ጽሑፋት ንምፍላጥ ዝመጹ ብዝሒ ዘለዎም ተሳተፍቲ ንዕብየት ግዳሰ ክኢላታት ተዓውደ ኣብ ኤርትራ ዘንጽባርቕ ምዃኑ ኣብርሁ። And the conference cover all the field of science and social science, scientific science, and the level is very, very high. And obviously each field there are limited number of presentation, but demonstrate the big interest that exists now for Eritrea. ካብ ዩኒቨርሲቲ ካሊፎርኒያ ዝመጸት ኣቕራቢት መጽናዕታዊ ጽሑፍ ዶክተር ቪክቶሪያ በርናልን ካብ ካናዳ ዝመጸት ተሳታፊት ዶክተር ላውራ ቢሳይሎን ድማ ኣብ ዝቐረቡ መጽናዕታዊ ጽሑፋት ዝተዓዘበ ርስን ክትዓት ከም ዝመሰጠን ብምግላጽ እዚ ድማ ኣብ ንጹርነትን ጽሑፍነትን ዝቐርቡ መጽናዕታዊ ጽሑፋት ዝህልዎ አበርክቶ ዓብይ ከም ዝኾነ አረዲአን። I'm very impressed with the high quality of all of the scholarly presentations and also the question and answers. The discussions have been extremely lively and people are very well informed and it's a very high level, very high intellectual level, I feel. እቶም ወሃብቲ ርእይቶም መወዳእታ ኤርትራውያን ምሁራት ንኤርትራ ዝውክል መጽናዕታዊ ጽሑፋት ብቐጻሊ ኣብ ምብርካት ጻዕርታቶም ክሕይሉ ብምልባው ተመሳሳሊ ዋዕላታት ምውዳብ ኣገዳስነት ዓብይ ብምዃኑ ኣብ ፍሉጥን ሓጺርን ናይ ግዜ ፍልልይ ክካየድ ኣዘኻኺሮም። ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ አንሰባ በሐምላይ ወፍሪ ልዑል አበርክቶን ዝገበሩ ሓረስቶት ውልቀ ሰባት ትካላትን ዓድታትን ሸሊሞም እቲ ሽልማት ናውቲ ማእቶት መንጸግ መድሃኒት ድኹዒ ምሩጽ ዘርኢ ናውቲ ፀሓይ ውፅዓትን ብሽክሌታታትን የጠቃለል ኣብ ጨንፈር ሓላፍ ምዕቃም ሓመን ማይን አቶ ዘርአይ ኖር ኣብ ተጋጣሚ ኣብ ዘስምዖ ቃል ዝባደመት መሬት ናብ ንቡር ምምላስ ኣብ ዝካየድ ዘሎ ወፍሪ አበርክቶ ምግባር ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ብሓፈሻ ሓረስቶት ድማ ብፍላይ ፍግረ መሬት ኣብ ምክልኻልን ከባቢ ኣምርጋን ብውልቂ ኾነ ብእኩብ ክነጥፉ ተላብዩ ተሸለምቲ ብዝሃቦ ርእይቶ ንሽልማት ዝበቕዑ ዝተኸልዎ ፈልስታትን ባሕልዮትን ናብዮትን ብምጽጣቁ ምዃኑ ብምብራህ ኣብ ሓምላይ ወፍሪ ልዑል ኣገዳስነት ዘለዎም ተማሃሮ ብክለብ ተጠርኒፎም ከም ዝነጥፉ ምግባር ኣገዳሲ ምዃኑ ሓቢሮም ዕውታት ዝተዳለወሎም ሽልማት ካብ ኢድ ኣመሓዳሪ ዞባ አንሰባ አቶ አሊ ማሕሙድን ጸሓፊ ትግደፍ ናይቲ ዞባ ወይዘሮ ኣመተ ንጉሰን ተቐቢሎም ኣብ ንኡስ ዞባታት መንደፈራ ሰንዓፈን ጊንዳዕን ካብ 19-21 ሓምለ ዝወቀዐ ህቡብላስ ተሓወሶ ብርቱዕ ዝናብ ኣብ ሰብ ጥሪት ሕርሻን ኣባይትን ጉዳት ኣውሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ኣብ ንኡስ ዞባ ጊንዳዕ ምሕዳር ከባቢ መትከል ኣቤት ወዲ 50 ዓመት ኣቦ ብበርቂ ህይወቱ ክስእን እንከሎ 15 ተለበጊዕ ሞይተን ልዕሊ 10 ዓኑድ ኤሌክትሪክ ድማ ወዲቑ ብዘይካዚ ኣብ ምሕዳር ከባቢ ሕፂትን ዕንድሊን ኣብ ክልተ ኣብያተ ትምህርቲ ዕንወት ወሪዱ ኣብ ንኡዝዋ መንደፈራ ዝወቀዐ በረድን ህቡብላን ዝተሓወሶ ዝናብ ብፍላይ ኣብ ከባቢ ኩዶፍላስን ዓድባርን ኣስታት 96 ሄክታር ኣሕምልትን ፍረታትን ከምኡውን ልዕሊ 100 ሄክታር ኣኻልን ጥረታትን ከቢድ ዕንወት ክወርዱ እንከሎ 4 እዱግን ሓደ ምራኽን ድማ ብውሕጅ ተወሲዶም ኣብ ከተማ መንደፈራ ድማ ብልዕሊ ኢንዱስትሪያዊ ትካል ስራሓት ፕላስቲክን ጫማን ከምኡውን 29 መንበሪ ኣባይቲ ዕንወት ከም ዝወረደ ወኪል ኤሪና ሓቢሮ ኣብ ተመሳሳሊ ዜና ኣብ ሓውሲ ከተማ ስራሓ ንኡስ ዞባ ሰንዓፈ ንኣስታት 3 ሰዓት ዝሃረመ ብሓያል ንፋስ ተሰነየ ዝናብ ናይ 16 መንበሪ ኣባይትን መኽዘን እኽልን ዚንጎ ብምሉእ ክቕንጠጥ እንከሎ ኣስታት 20 ሄክታር ዝራእቲ ድማ ተደምሲሶም በቲ በረዱን ዝተሓወሶ ዝናብ ኣብ መኽዘን ጸንሐ ኣስታት 250,000 ናቕፋ ዝግመት እኽልን ሽጉርትን ከም ተበላሽወ ክፍለጥ ተኻኢሉሎ ካብ ንኡስ ዞባ ሓልሓል ናብ ንኡስ ዞባ ኣስማጥ ኣብ ዝወስድ መስመር ዝርከብ ንምንቅስቓስ ኣጸጋሚ ኮይኑ ዝጸንሐ ታባ 10 ነበርቲ 7 ምሕደራት ከባቢ ንኡስ ዞባ ኣስማጥ ብዘካየድዎም ኣትታዊ ስራሕ ተጸጊኖም ሳተፍቲ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ጽርግያ ታባ 10 ኣብ እዋን ክራማት ብቐጻሊ ስለ ዝባላሾ በቲ መስመር ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ኣዝዩ ኣጸጋሚ ከም ዝኸውን ስለዚ ድማ መራሕቲ መካይን ክቡር ዋጋ ከም ዝሓትዎም ብምጥቃስ ገንዘቦምን ጉልበቶምን ኣዋሂዶም ዘካየድዎ ወፈራ ነዚ ንምቅላል ከም ዝኾነ ሓቢሮም ኣካያዲ ስራሕ ንኡስ ዞባ ኣስማጥ አቶ ዮሃንስ ኣስፋሃ ብወገኑ ኣብቲ ማእተታዊ ወፍራ ህዝቢ ንዘርኣዮ ውህደትን ተወፋይነትን ብምጓስ ነዚ ዓመት መጽእ ኣብ ግዜ ክራማት ዘጋጥም ዘሎ ጸገም ንምቅላል ዝምልከቶ ኣካል ብሓገዝ ማሽነሪ ነባር ፍታሕ ክገብረሉ ኣዘኻኺሮ ማኒ 21 ሓምለ ከም መቐጸልታ ናይ ሰሉስ ዝተኻየደ ውድድር ቅድድም ብሽክለታ ዘዋርድ ዋንጫ ዞባ ማእከል ትማል ሓሙስ እውን ብናይ በረኻ ቀጺል ነይሮም
تقدمتي كلا ديفيجن 208 كيلومتر شفنا أسمرا من دفرع ببلوك وقدايف زيت تزازم ودر ما كايدهم أبتازي قوري زعبلو كنا تتاير دما تقدمت إنها تبرارين كل كيلومترات بزاجم تبن قاعد أنت فصم تبسي حمام أمود عتا أبزي تغيرنا كسبتاوي ودر دما بينام جرماي كاب كلب أسبيكو قدامي كوين كعوتن كله داوي تيماني كاب كلب سمبل أبي المقنن كاب كلب إلكترولايت ميرون جبريسوس كاب كلب دندن نهم ملاك كاب كلب أسبيكو تمسكن من قصاب كاب كلب سمبل ناتنيل تسخاتين كاب كلب إيرتل ألكسندر ميكائيل كاب كلب دندن ناتنيل داويت بولكي موغس زي ميكائيل كاب كلب إلكترولايت بمخانم اجر بمسعب تشعت عوتات كوخن بقعهم بحفشاوي نتبي بغانتا اسبيكو 10 شعات نتبي بمهلال كتمرحن كلا سمبل دندن الكترولايت كومون اريتل دما كاب كلايك سب 5 درجه حزن يسعبام اب سمعتي اب زكايدو اندانا ايشتو تقدرمتي ماونتين بايك دما ابيل موكونن كاب كلب الكترولايت بينام غرماي كاب اسبيكو داويت يماني كاب سمبل ميرون جبريسوس كاب كلب دندن ناتنيل تسفاچين كاب كلب اريتل تمسغن منغساب كاب كلب سمبلن تشدشت عوتات كوينام مبل 19 مدرخ تور د فرانس 2016 لوم عربي بناي 146 كيلومتر بناي مدب حدن عقب وددر كمون سلسن عقبن حدن نطبي فولاتا زوهبن زتقلل كوين يقربهم ابزي كاب البرت فيلا تبكسو اب سنت جيرفيس مونت بلانك زبصح زنبره وددر تقدمتي كاف لما جميره ميم بزح ناي مناقفه تنتات كان صبرو جميرهم كمرانا زدما اب عباي جوجلنا ايرتراو تقدماي كلب دايمشن داتا ناتين برهانن كالوت 19 تقدمتي ناي زفلا كانت زحقفت جوجله زنبره فتنت كاب غزينا بغزي موسخ نفلي حتم انتخونا دحر غزي كابتن نوح كيلومترات بكلب استانات وطط نبرت جوجله خالق جوجله كتفطر بمخالابو مسر دما حيلا وسخ ملاطا اتا اب قدميت زنبرت جوجله زنبرانا غزي فللي ان صبي مسيوم تزخا خالق بلحات كتبهز قدنت نبرم كاب غزنا غزي صوتا بقرب ان تنصنقق ابز مصلهم دما اب دحرت كوينا مس عباي جوجله كتسالز وعلت كالو جوجله هنبتاو متقعتي بمكاد مولي اتسورت ولو كازم جوجله تسب بحرنتا دما اب دحرت مز نبرت جوجله كلهم نول درم زكاد زنبرت قدمتن كتربشم بزغمتا نود درم زكايل ونيرم ابزي 146 كيلومتر شفنا نالو معلت وددر نيرتاو تقدمي كلب دب افريقاوي كلب دايمشن داتا دانيال تخلامانوتن كريس فروم ناي كلب سكاين مودقتي حدقه انصاليهم يحلفهم زيكازيا ابزي وددر ايرتاو تقدمي كلب دايمشن داتا ناتنيل برهانه كسام فصمتا ابق المش كوينو كمرح دحرم عالجن دحر غزي بعباي جوجله توحيت يوم بزخين بتلما موداتا بستخلنا فصمتا نتترت عقبتات زحازله وددر ود 26 عام فرنساو رومان باردي ناي كلب لا مونديلا بزغبرو ناي هندبتاوي ناي ملاقفتند كعوتل بقيعم ازي تقدم مايزي بحفشانا غزي وددر دما كاب زنبرنا حمشه ترتا ناب كلاي كديب كيلوم اسبانياو جاكيم رودريغيز ناي كلب كاتوشان ود هاغورو اليجاندرو كبارفرد ناي كلب موفي ستار دما ناب كلاي انسا سنتر تحزم نوددرن فصيممم ارتاوين تقدمتي كلب دايمنشن داتا زخونو ناتنيل برهانن دانيل تخلامانوتن دما دحر 10 دقائق دحرم مبل 66 كم 7 ترتحزم نوددرن زازيممم كساب حجي تخايد ابزلو وددر كريس فروم ناي غزي وددر بچامالا ابزبانو خمبران كله ناي عقبت وابن طبطاب مالا دما ناي كلب تينك اوف ساكسو رافائيل مايكو ودي والوم امنا من يسدما اداميتس ناي كلب اوريكا بايك اكسچينج زمرح زلو تقلدامايم ناي نطبت وهاب قطلا مالا دما بيتر ساغان حزوا يركب